السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ہونے آ۔ اج دی ویڈیو دے وچ تانوں لوڈر کرش پلانٹ تے چلدا دکھاواں گے کہ لوڈر کس طرح کرش نوں ایک جگہ تے اکٹھی کردا۔ ਜਦੋਂ ਨਾ ਇਸ 'ਤੇ ਕੋਈ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਬਹਿੰਦਾ ਨਾ ਅਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਉੱਤੇ ਨੂੰ ਜਾ ਰਿਹਾ Yeah.